نوزل حج بمقام من حالا مسجد منعقد ہوسی ذاکر شفقت حسین شاہ چاننا ذاکر عمران عباس قمی ذاکر فرق عباس بخاری اسلام آباد ذاکر نجف عباس بسحال ذاکر فقیر عباس قیصر ایک خطاب فرماسن مسجد ازا نو ذل حج من حالا دو بجے انشاءاللہ العزیز شروع ہو ویسی اور دو جولائی کوٹلی سیدہ اگر میں دو ترہ دفعہ اعلان کر سکا مسجد ازا دو بجے اتھے بھی شروع ہو سی جی دو جولائی اور جناب دے سامنے ذاکر اہل بیت جناب ذاکر لیاقت حسین سمندوانا اور انہ تو بعد ذاکر سبتین حسین مراتب اور انہ تو بعد ذاکر جناب سید و ذاکرین نجم الحسن شرازی اے آخر تے تابوت برامد کرائے سن انہ تو پہلے مشتاق حسین شاہ اور رضوان قیامت بھی پڑھن والے موجود ہیں مومنین اگر گزارش ہے تشریف رکھائے تابوت جناب شہزادہ علی اکبر برامد ہون تو بعد تشریف لے ونجے او نجم الحسن شرازی یا بلوال او خطاب فرمائے سن اس ویلے اور ہون جناب دے سامنے ذاکر اہل بیت شیری بیاں جناب خوش الہان جناب لیاقت ابا سمندوانا او خطاب فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد في اول كلامنا اللهم صل على محمد في اوسط كلامنا اللهم صل على محمد في اخر كلامنا اللهم صل على محمد وآل محمد کریم اللہ میری پہلی کلام وچ مصطفیٰ تے درود ہوئے میری درمیانی کلام وچ مصطفیٰ تے درود ہوئے میری آخری کلام وچ مصطفیٰ تے درود ہوئے وجہ ہے جو درود ایمان دا تعارف ہے یا دائم و بلا زوالن یا قائم و بلا فناہن یا میسر و بلا وزیرن یا متکبر و انا عبد کا ضعیف الذلیل المستر رحمان رحیم اللہ جتنے حد بلند حاجات پوری فرما زمینی آسمانی ہوائی حادثات تو بچا لا علاج بیماریاں تو بچا ظلم تو بچا ظالم تو بچا امام زمان نزول فرما گناہگار کی زیارت تو شرف ہو من کریم اللہ او عمل کرا جس تیری ذات راضی ہو جاوے اس عمل تو بچا جس تیری ذات ناراض ہو جاوے کریم اللہ بار میں نو بھیج اسیں کہ نو دسیے جو اللہ دے بنے امام کیویں ہوندن ایک تا اپنا پڑھے وے ہی بھیج دے ہر کہ نو ہر دور وچ اپنے امام مل گئے جیو جیا کہندا ظرف ائی نو لبھے اسا تفسیر بیان نہیں کرنی کوئی کہ نو امام لئی وتے ساڈی کئی جنگ نہیں اسا نو بے وارث نہ کر ساڈے حقیقی وارث نو بھیج اسی تکن وکھا سکا ہے جو اللہ دے بنے ہوئے امام کیویں ہوندا پتہ رکھی ویکھن نہ ویکھن نو کیو جے ماحول سی جلی اگو میرا بارواں نماز پڑھی سی تے پچھو ابن مریم با جماعت پڑھ سی تے نماز تو بعد نبی کھلا تو سی کیا شان ہے ایک عرشاں تے پڑھی آئی نماز او سی نے پڑھائی آئی بارواں نو بھیج دے گناہگار کی زیارت مشرف ہوں اللهم صل على محمد وعلى محمد بلند صلوات بیٹا کہیں اگا آونا تے اندر آ جاؤ بو وچ نہیں کھلونا ٹھیک ہے دروازہ چھڑا دے قبل اس دے کے ذکر دی ابتدا کرا بڑے مشکل جڑا دور چ گزر رہے ہیں جتنا دیر وقت دیتا کرو نہ مظلوم دے ذکر نو زمانہ نہیں رہا منہ نہیں ویکھنا پڑھنا لگا ہونے تیرا جانو جانو نہیں تیرا لگتا ہے نہیں لگتا عزت اور شرف دے سبب دا نا ذکر ذکر دے عشق نال مجلس چاہ جو ذکر دا سلا ہے بہت بڑی خوبی اس بندے بڑا عظیم ہے وہ بندہ
جڑا ایمان دے حکم دے معیار تے زندگی گزرندا ہے بڑی شان والا ہے او بندہ جڑا ذکر نال جیندا ہے تو ذکر کیسا ہے ورفع لک ذکرک ہم نے تیرے ذکر کو بلند کر دیا اللہ جے ذکر نو بلند کیتا ہے انہاں دے ذکر نال تمسک رکھو کہیں دا منہ ویکھن دی ضرورت ہی کوئی نہیں اج ایک ایک گھر چ نو نو دین دے طرزاں بن گئی ہیں ہن ممبر تے ہٹ کے مسجد وچ بیٹھ کے دعا منگی کر حقیقی وارث نو بھیج جتنے تھی بارواں نہیں آمدا اتنے تھی کیویں پتہ لگ سی جو اللہ دے آیات اللہ کون آدھے ایسے ہادی نو بھیج نہ جے سامنے کوئی آکھ ہی نہ سکے جو میں ہی حجت اللہ ویکھو ابن مریم نو ماں لے کے ماسٹر کول گئی انہوں پڑھا کو دین دا سبق دے انہوں زمانے سازی دا علم ہوئے ماسٹر پڑھاونا شروع کیتا جے لے دا علم مک گیا نبی اتو شروع کیتا اس ریاضی شروع کیتی حساب کتاب جتھے دا مک گیا نبی اتو شروع کیتا اس اگے بی بی مہربانی کر انہوں سکول ناندہ کر وہ کہ کیوں جنہیں اصا بنے ہیں تو دنیا سے پڑھے ہیں تو پڑھائی دے بدے ہیں اللہ یہ پہلو پڑھایا ہے تو وت بنایا ساری جنگ کوئی نہیں ہاتھ یہ ہو جا بناؤ یہ ہو جا بناؤ جہاں اللہ کا بنے ہوئے ہوئے ویکو کچھ کچھ خامیاں پیشیاں بندہ آپ ہی لب لینا ہے بھائی ہاتھی کی ہو جا ہو جائیں نا تو رکھیں جی تو ہی رکھنا تو آدم کا نام چ رکھے آدم نو آپ بنا دے بھیجے تے نام آدم رکھے کیوں جو آدم تو پہلو آدم کوئی نہیں شیش تو پہلو شیش کوئی نہیں نوح تو پہلے نوح کوئی نہیں علیہ السلام انبیاء دے جتنے نام میں نے اللہ رکھے نا بھاوے انہوں نے پیو ماں دے منہ جی رکھوایا نشانی کے ہے انہوں تو پہلو ہے نا کہندا نہیں آدم تو پہلو آدم کوئی نہیں نوح علیہ السلام تو پہلے نوح کوئی نہیں ابراہیم علیہ السلام تو پہلے ابراہیم کوئی نہیں موسیٰ علیہ السلام تو پہلے موسیٰ کوئی نہیں عیسیٰ علیہ السلام تو پہلے عیسیٰ کوئی نہیں محمد میرے مصطفیٰ تو پہلے محمد کوئی نہیں یہ تعارف ہے جڑے اللہ دے بندے ہوندے نا جنہاں نوں اللہ ہدایت دیون کان بھیجدا ہے نا بندے انہاں دے نام ہی آپ رکھدا ہے اللہ دے آمن والےاں دے نام بندے نہیں رکھدے تو ہی کوئی دس سینا جی نا اللہ رکھے ہوئے تو سارے کبڑی گئے ہو میرے نال تھوڑی چپ کرن نال میں لمحہ پڑھ سا تو اتنا لمحہ پڑھ سا جو اگلے سال میرے بارے بس ہی کوئی نہ میرے نال بولے سو تو میں مجلس پڑھ سا میں مجمع نال پڑھنا پوچھو کیویں بندے چپ کر گئے تو سما تے بجنا بندے بول پے تو جگہ سے بجن جہاں میرے بارے ایک اباسی لئی سی وہ پانچ پانچ لئی سی جہاں میرے نال بولے سی وہ تھکاوٹ وگ پی سی میں آخیا ہر ہادی کا نام اللہ رکھے ہے اگر اصا علی نو منیا تو پہلو علی تو پہلو علی بھی کھا سوال مجمع کا پچھلا بولیندہ پیا ہے تو میں اگلے اندر کھڑا ویلنا اس دور جا گئے ہیں بندے سارے کنے لگتے ہیں تھرا تے آتے ہیں فلانے دی شان ہی بڑی کرو فلانے انو ہی پڑھیا کرو وہ تیرا چیتا چٹ ہوے پڑھنا تو انو چاہیے تھا نا جنو پڑھدے ہیں ذکر مکے ہی نہیں تو لے نہ کوئی ہو جائے جن کا ذکر اجا تھی ہوتا پی ہوے تو اجا جاری ہوے اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين پیغمبر دوجي صلوات وعلى أخيه وفضيله وفارسه علمه علم الولين والآخرين وعلى السيدة الجليلة العالم غير مهلمة سيدت النساء العالمين بدولة بلند صلوات حاجي جي كوڑي گئے ہو نام بدل لئی نے میں اترا میری مکے گیا میں پیدا میاں جی خط بلا رکھا ذرا نام اعمال دکھائیے کیا لکھا ہے لڑی والے جنت پہ وین دے حسن کے پروگرام جنت دا نام لیا تو چپ کر گئے جنت ونجن والے ویکھو بندے شادیاں تے ویڈیو کیوں بنوین دے انے ہوندے ہیں او شادیاں تے ویڈیو والے نوں سڑ دے پیسے مانگ یار تے صاف سونی جی ویڈیو بنا او پوچھو یار کیوں بناونی ہے یار یاد رہے گی تے میں ویلا نہیں ہونا میں تے شادی وچ مصروف ہونا مینوں کپڑے پان دے ٹائم نہیں لگنا جو میں ایل ای ڈی تے لا کے نا وک صاحب میرے منڈے تو ویلا کون دیندا ائی خوش کون ودائی سڑیا کون ودائی رکیندا کون آئی منہ کہیں دا خراب آئی ویڈیو کھول کھول کے دسے سی یہ تہاڈی مجلس وچ ملائکہ ویڈیو بنا کے امام زمانہ نو پیش کر دین وی سرکار ویکھ دے نے ساڈی فضیلت تے بندے دا منہ تے ٹھیک ہے او بھائی تو داد نہ دے کی پرابلم ہے کوئی نہیں تو مینوں پرسو ہی آکھے نا سمند وانے والے چنگا پڑیا میں خوش ہاں چلو دو دن لیٹ ہی ہویا آکھیا تے ہی نا مجلس فیس ویلیو سیٹ رکھو جو سائیں ویک کہن وے سارے فضائل سن کے بندے جنت پہ ویندے ہو سن فرشتے اگے ٹھہرو کی ہویا سوال رہ گیا ہے کی ا گل تو سجیدیاں نال کریندی ہے پر تو جو ساری منزل مار کے جلے جنت دے بوئے تے اپنے تو اتھوں مڑ واپس ہونا پوی کیڑی تکلیف دے گل ہے فرشتے نے ٹھہرو سوال رہ گیا ہے کوئی ایڈے اوکھے ہو کے آیا اجا سوال ہاں جی رہ گیا کیڑا سوال ولایت علی ابن ابی طالب جن ہاتھ نہیں کیتا وکھا لو مینوں میں تیرا گواہ ہاں آسے ہون تائیں تو سارے کاغذ وکھائے نے چیک کرو آ جنت دبو ہے جان دیو ہون کی کہن دیو فرشتہ دی حاجی جی خط بڑا رکھا زلنا میں عمال دکھائیے کیا لکھا ہے
لیکن ہے نا کئی گل میں آکھیا نہیں میں مینوں پرسوں آکھیا نہ چنگا پڑھیا میں راضی او ادنا میں مال جو تو لکھا ہے حج حج فرشتہ سی افسوس کے نام زوار مٹا رکھا ہے میں جدن دا ایتھے پڑھن لگا تے آیا میں اج مطمئن ہو کے اس واسطے پیا پڑھنا جو پورے پورے بندے رہ گئے نے چلو انہاں نوں سونا سونا کر کے سنا لئیے افسوس کے نام زوار فرشتہ دی حاج جی کوئی تو حاجی آخیا جی حاجی جی وہاں تو گئے وہاں نہ گئے جس نے اسلام پیغمبر کا جلا رکھا ہے لوٹ واپس چابی شبیر پہ کفل لگا رکھا گل سنو میں لیڈی والے کول بھی کراچی گیا 40-50-60 لاکھ دی گڈی بہر کھلی ہے دو تولے دیاں ٹومباں جان دے اتواری زبان چ نہیں آتے سونے دے زیور وہ سنار ایک نکی جی ڈبی چ بند کر دیتے نے ساوے جے کپڑے چ لپیٹ کے وہ ڈبی لے کے آئے نے گھر دن دیتی ہے گھر دیا چھوٹی جی سندوکڑی چ پا کے انہوں تل لے اس تالے والی نو پیٹی چ رکھے وڈی دو تالے لائے نے یا وگ وجو یا بولو تالے لامن تو بعد گھر دے مکان نو باہر تالا لائے ویڑ چ سارے گھر دے پے نے چھت چ گن مین کھلا اور کی کر رہے ہیں بھائی جی مالکاں دا سامان پیا کوئی سونا چک لے مالک دا دماغ ٹھیک ہے 70-80 لاکھ دی گڈی باہر کھڑی ہے تے دو تولے دیاں ٹومباں 600 جندرا تے گن مہن چکر کی ہے وہ اکثر کچھ بندے سیانے نہیں ہوندے سمجھوانے والے تو ہی نہ آئے میں آخ سکی میں وہ کہ یار گڈی گم ہو جاوے تو 20 سال بعد ہی لب پوسی گیڑا ہی پھڑیا گیا وہ آخ نے چور ہے گڈی دا چیچس نمبر دسدا ہے یہ دی نہیں یہ کسی ہور نا دی ہے موڑ وہ سکے گڈی تاں باہر کھڑی کی تھی وہ دا خطرہ گھٹ ہے یہ مٹھ دا مال ہے جیڑا لے گیا اس کوئی دے منا ہے خدا دی قسم علی نو انہ دل وچ رکھ لے اتنے تالے مارنا ویکھن ہی نہ دے دشمن اہل بیت نو سمند مانے ہاں لاب ہے کوشش تا سہی کرنے ہاں سادی جی میں مثال دینا بے بندہ ہون والی جڑی اگلی پود جمنی ہے نا انہاں تے اے نہیں پتہ ہونا اصلی دودھ کیویں ہوندا ہے کیا کہنا یار تو دے رہے
وہ ہن بھی کسے دکان تو صحیح لبد ہوے تے بندہ لگ دے ٹپنا کتھوں لے آئی اوئے اونوں چھڈ اس تو لے دودھ دی پارو بندے اطلاع دیندے نے کدی سنیا بھئی کیوں اطلاع دتی تو اسی بندے نوں اطلاع دینے ہیں محمد تو بعد ہادیاں چ علی جیا کوئی نہیں بندے رنج مناندے نے تیرے غصہ کرن دا سانوں کوئی پرابلم نہیں کیونکہ اساں میڈیکلی مزاج رکھنے ہاں سانوں پتہ ہے بھی علی اسا دینے ہیں تینوں پچدا نہیں تو لکھاں اعتراض کر لے تینوں پچدا ہی نہیں تے اسی منگ لئیے کوئی تیرے کول علی جی ہے تے دے دے اسی لینے ہاں نہ تو دے سکنا ہے نہ رکھ سکنا ہے کچھ ساڈے شیعہ ہی میں تو بڑا تنگ ہاں علی انہاں نوں ودے دین دین او کچھ کچھ تے بیبیاں چنگیاں سیانی ہوندیاں بھائی کچن دا برتن غسل خانے دے شوہر لئی وئی دو تے ٹھہرے دماغ ٹھیک ہے اے اردو دی شاہ ہے اے دیکھ او اگو وقت تیرا ہے میرا وقت بھاویں تیرا ہی ہے میں ہی تیری ہاں پر ہی نہیں جڑی شاہ اصول ہے اصول جڑی شاہ اردو دی ہے ادھر رکھ جڑی اردو دی ہے ادھر رکھ ساری تیرے نال جنگ ہی کوئی نہیں تو درود پڑھتے وکھرے کر دے درود والے کون ہے نگو پچھو والے کون ہے میرے بادشاہ رضا دے دیالن میں تانوں ویکھ کے کسے ہور کر پیا ایک سلوات پڑھو بلند میرے مولا دی آخری شان ہے میرے مولا دا اپنا نام علی ہے مشہور لقب رضا کیوں کیونکہ یہ مرتضیٰ نہیں رضا ہے دادا علی مرتضیٰ ہے پوترا علی رضا ہے وہ ایک رات سم کے مرضی یزدان دا مالک بنیا ہے یہ پوری زندگی اس اللہ نو انج راضی کیتا ہے جو یہ آپ رضا ہو گئے ویکھو کچھ گلاں ایڑیاں ضروری ہیں تساں سندے ہی نہیں تاکہ تساں دشمن نو جواب دیو عیسائی آیا بیٹھا ہے میرے ہتھ نہیں امام کولوں یا ابن رسول اللہ توجہ اگر تو میری یہ گل سن لینا تو قیامت تے اہل بیت چھوڑ ہی نہیں سکتا یا ابن رسول اللہ اطاعت زندہ دی ہے یا مردہ دی معصوم فرمایا زندہ دی اس کہ میرا عیسیٰ چرخے چہارم تے زندہ ہے تیرا محمد مدینے دفن ہے میرے نبی دی اطاعت کرو جڑا مر گیا او دی کیوں کریندے ہو سرکار دی اکھ خون اتر آیا فرمایا تینوں کہنے دسے محمد مر گئے او سکے او قبر نہیں کھلی فرمایا وہ تو زندہ ہیں کیا ثبوت ہے کہا میں ہوں نا گل یاد رکھنی گل یاد رکھنی کہ میں اجے میں تینوں یقین نہیں دیوا سکیا کدی تے چ کوئی بندہ وجہ پہ سڑک دے تو آخے بھی میں دریا دے نالو لنگیا تو ایک چھڑی آ رہی آئی سوٹا ڈنڈا لڑ دویا تو میں ڈٹھا تو اچانک نانگ بن گیا نہیں میں چھڑی اگ ویکھی تھی وہ گوڑا بن کے بج پیا نہیں کیوں نہیں مجبوری کی ہے وہ تو حضرت موسیٰ دا آسا ہے جڑا نانگ بن میں گوڑا بن کے بھج بندا
حضرت موسیٰ جدہ دے دنیا تو گئے ہیں اس ڈنڈے نو ویکھے ہی گئے نے او آسا وت نظر ہی نہیں آیا کدی کہ نانگ بنتا نہیں ویکھیا کدی کسی گھوڑا بنتا نہیں ویکھیا چونکہ معجز نما ہائی موسیٰ آسا کام کردا ہی جد معجز نما نہ راوے معجزہ کام ہی نہیں کردا تو اگر کلمہ گو ہے تو گل پکا لے اگر موسیٰ نہ ہوئے تو آسا کام نہیں کریں دا محمد دے معجزے دا نا قرآن ہے قرآن ہر لے معجزہ تیرے کولے محمد نو ظاہری نہیں منیں دا تیرا کے بنسی سیانا ہو ون یہ دے بارہ ہادی محمد رسول ہک یہ دے بار میں آمنا ہے تو مکری رہے میں تائیوں سامنا ہے تو کوئی فرعون تو بڑا بادشاہ ہے جے لے اللہ بھیجیا ہے فرعون دی جھولی اچ موسیٰ پلایا تے اطلاع آئی دی بھائی سوں جے لے اس والا چاہت کتے ہے ہو سکے عام بچہ نہیں اس میری وال انج نہ پھرنا جو میں طاقت نال ہی نہیں چھڑا سکیا اے تو وہ بچہ ہے تینوں اچانک پتہ لگ سی جے کعبہ تے اللہ مالک دی اذان بلند ہوئے انشاءاللہ آوے انشاءاللہ آوے خدا دی قسم ہے کچھ گلاں ایسیاں نے ایسیاں پردے چ نے سمجھا سمجھا رہو بندے توجہ ہی نہیں کریں دے نوے نوے سال دے بڈھڑے بیٹھے نے ہر رکعت چ اے دن صراط المستقیم پڑھن والے ہر رکعت چ اے دن صراط المستقیم پڑھن والے اج کے کنڈیشن ہے تسلی کوئی نہیں مستقیم ویکھی ائی مرن تو بعد ویکھ سے او جیندیاں ویکھ جنی لبھی تو کوئی ہادی گول پریشان ہو گئے کوئی ہادی گول جیڑا مستقیم تے رند ہوئے نہیں لبدا تے آت نشیہ بھی کھامن ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین متقیوں کو ہدایت کرتی ہے کتاب قرآن ہدایت کرے دا متقیاں نو بندے بڑا کچھ بنتے ہیں متقی نہیں بنتے متقی بنے تو تین قرآن ہدایت کرے جی تاشر آخر مجھے کیا پتا متقی کیویں ہوں میں تین کھلار تے گواہی دی ویسا تو شیعہ دی اذان کدی نہ ہی سنی امیر المومنین و امام المتقین علی امام نہ ہوے بندہ متقی نہیں ہوتا متقی بننا ہی پہلو علی امام بنا نہیں تو رول ویسے سمندوانے والا ایک بڑی بڑی مثال دینا ہے بس آخری فضائل دی بات کر کے مقام پھر سن حضرت انسان 28-29 ہوئے چاند دی رات انہیری ہوندی ہے 28-29 چاند دی بولو یار انہیری اسمان تے بدل ہوئے بغیر بجلی والا باقی رات ہو گئی نہ چاند رہے نہ تارے رہے تے زمین والی بجلی کول کوئی نہ ہوئے بندہ کھلائی جنگل چ ہوئے وساک جھیڑ دے دیہڑے ہوئے این یاد کھلا مرین دو کہ چانن ہو پتہ لگ گیا میں کتھے ودا قرآن چوال ہے ماشر دا میدان علی تو بغیر انہیں او روشنی نال لے کے جا جڑی تن پل سرات تو لگن دا راہ دے وے کیڑی سادی بات ہے علی دا ذکر عبادت چہرہ ویکھنا عبادت محبت رکھنی عبادت تو ساتھ اعتراض کرنا ہے ایک ہی دی عبادت اللہ دی عبادت ہے سانوانا شی علی دی عبادت کریں دن یہ جلے مکہ دے سات چکر من لینا ہے یہ ابراہیم دی عبادت ہے اللہ دی ہے یہ جلے صفہ مروہ سات چکر لے تے بھجن ہے یہ بی بی حاجرہ دی طرز ہے یہ اللہ دی عبادت ہے یہ جلے دنبا دبا کرے نا بکرا دبا کرے نا حضرت اسماعیل دی قربانی ہے عبادت ہے اسماعیل ہے یا اللہ دی یہ سارے کام جلے تو نبیان دی طرز دے کرے تے اللہ دی عبادت ہے تے جلے علی دی محبت دا نام ہے تیرا منہ ڈنگو ہو ویندا کہہ نہیں چھڑا ہمنا
خدا دی قسم ہے اگر علی دا رستہ پچھنا ہی علی دا رستہ پچھنا ہی علی دا رستہ پچھنا ہی او تیری سیدہ نال نہیں بڑھن دی تو سیدہ دا بوہ گھڑکایا اندرو سیدہ دی دائی پچھے کون ہو تو واقعہ مسلمان ہے کیویں آئے ہو تو ان بی بی قرآن آن دے ہاں آن دے تو بی بی آکے ہاں میں حافظ ہے قرآن اللہ دے قرب دا راہ پچھنا ہے تو جب میں کول کھلوں دا تو میں آنکھا میرے کول پچھو میں کہاں بے شک سیدہ دیدائی ہے پر اللہ تائی اس درسائی ہے تاہی بھول گئی حباش دشائی ہے بے شک سیدہ دیدائی ہے پتہ لگ گیا اور چپ پہ کرے دل رسائی ہے تاہی بھول گئی حباش دشائی ہے بے شک سیدان دیدائی ہے پر اللہ تاہی اس درسائی ہے تاہی بھول گئی حباش دشائی ہے لہجت جبریل دے یہ میرا مولا جڑے مجلس وچ نہیں بولیں دے انہاں نوں ذاکر بنا شالا ہی پڑھے نہیں اتھے جی تے سنا نہ لے انہیں چوپو میں جی میں یا پھین کیمی آیا ہے کپڑے لئی بدا پوشاک کا جنتی لئی بدا بی بی آگیا میں حسین چاہی کھلیاں چوٹیاں دھماؤنیاں مصروف ہاں میں چلا جاں ہاں بی بی آگیا اگیا کوئی میں سے دے میں چلا گیا کپڑے کی تھولائی سو بی بی آگیا جی میں تم آیا کوئی تیرے جے ہو رہا بیسی بی بی میں سید الملائکہ آئی آئی اگل سنے مجھے ارشد قرآن لے کے ٹورنا ملائکہ راہج کھلو کے میری انتظار کریں دن ارشد وہاں دا پہ قرآن لے یہاں دا زیارت کریے سواب اسی بی بی آکھیا یہ منہ ویکھن دی گال مینوں کیوں کریں دے ہو جڑے منہ وے دن ہوئی فرشتے ہیں جہیں دا منہ وے دن ہوئی فرشتے ہیں بی بی آکھن کے چاہنی ہے بی بی آدھی ہے مطاں گھر وچ شام سویرے مطاں گھر وچ شام سویرے مطاں گھر وچ شام سویرے مطاں گھر وچ شام شان کمائی ہے زہرا جی بھین بنائی ہے مت پرد درود خدائی سید الملائکہ میں قرآن کہنا دا بی بی آکھے کوئی میدر لائے میں رسول نو دینا ہے ہاں بی بی دینا تو دائیں تو انو فیدہ بی بی آکھے ضرور ہوں دا ہے جلے رسول ممبر تے پڑھتا ہے نا قرآن ٹھیک اسے ٹائم میری جھولی ہے جو حسین پڑھتا ہے بی بی آکھے تو قرآن کہنا دا میرے کوئی پوچھ میں کے کرے نہیں آ گھر بہے کے حکم چلیں دیا گھر بہ کے حکم چلیں دیا مت جنات چکھانے منگویں دیا
دشائی ہے یادا کمیاں دلڑ جج دے کوئی پرابلم کمیاں دلڑ جج دے کمیاں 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 دا لڑ چھڈ دے کمیاں دا لڑ چھڈ دے کمیاں دا لڑ چھڈ دے لڑ لگے سرداراں دے بخت بلند کیتے رب پنجا باراں دے اس تے میری گل ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت اللہ اکبر کل ایمان نعرہ حیدری زواری تگیا کر کربلا والےاں دا سلام پڑھیا کر تو کہے سمجھنا ہے زواری تو بعد آمیں اللہ نہ کرے زوار وطن تے آکے مر جاوے تو سمجھنا ہے حسین تیرا مقروض ہے دفن تو بعد ملائکہ دے آمان تو پہلو ایک منا دی ندا کرے سی زوار اٹھی قبر اٹھی کے اکسی کون جائیں جگہ ہے جگہ وانا لگسی تین چمی آئی قبر اندے تکو دے وانا دین آیا ہے اٹھی کے قدم چمکے تکو ملان حسین آیا ہے قبر وان چمی کر آج بھی جل سلام زوار کریں دین قبر اج زخمی اٹھی کیا دا بڑے اوکے پاس کر رہا ہے میں تیری بخشش واسطے نام لکھ کوشش کیتی کار کھڑیوں یا قبرہ من گولیاں کر زواری ایڈی ضروری سمجھی کار جدان تھی چار سال دیو پوی ایک بری کربلا سلام کرایا کر دینو آگیا کر پوچھلا ہے غریب جی تھی زوار بن گئی ہے کتائیں اپنی بھی آئی ہے کربلا دا غریب مولا کتائیں اپنی دھی بھی آئی ہے بندے غیر ملکاں تو آندن قبراں تے آندن دو دن چار دن سجنا نوں مل دن اچانک صبح دی نماز تو بعد دو چار گھنٹے کہیں نوں لبدے نہیں گھر دے پچھن کدے گئے آئے قبراں تے آئی گئے وا جلدی نہیں آیا قبراں جو نیڑے آن گیا تے آ گیا سلام کرن گیا قبراں والیاں نوں میں مبارک دینا انہاں بندیاں نوں جنہاں دیاں قبراں وطن تن دادا سال بعد وطن تے آن دین دیر نہیں لگدی پچھی ویں اکسی دو گھنٹے لگن دو گھنٹے قبراں تے بیٹھے میں آنا غریبا تو بختا لائے تینوں دو گھنٹے آج لگ دیا دی قبر مل وئی دیے جلے شام گیا گھر پوچھیا گھر کدائی بابا ہی ملنا ہے
میرا دل لگدا ہے چار چار گھنٹے دا مضمون انج بند کر کے بندہ ایک سطر وچ لکھ چھو سجاد مولا ساری زندگی پوری زندگی دے سفراں نو کوئی مضمون نہ ان پڑھ دے کوئی پوچھیا کیڑی جات ڈھیر نا ہکو نا چاہندا شام شام آ کے چالیس سال رات رن کدی تو پوچھیا چالیس سال رن ذاکر کون آئی رون والا تو مومن بن کے روندا ذاکر پہلا ذاکر پانی ایک چلو پانی دا مکان دی چھت پائے کے ویکھیا ویدا رہا روند رہا میں مجلس نہیں پڑھتا کوشش کرنا چاہنا میں چھڑا تیرے رل رل کے رو لو چلو پانی دا جلے رنگ بدل ونیا مکان دی چھت تے انڈیل دے ویا او پڑنا لے چو باہر آویا لوگ آکھنا چھتاں تے بکرے زباؤں دن اسے گلی چو ایک کنیز دی آواز آویا خون نہ کو زمانے دے عابد دی اکھاں دی راتے میں ذاکری دنیا دی طرز پہ وقت لو پانی دا بھر رہا اتنا روے ویک ویک آخیا پتا ہے اتنا منگیا پہلا ذاکر چلو پانی دا دو جزا کے رو لڑ دو یا خون آج کل تو سو کھائیں دن ذاکر لب گئے میرے دل آ دے کہیں لے ستر اتنی مختصر لکھو سارے قافلے دا سفر ایک لائن چ بند ہو بن شام دے بارو جلے 53 کچاوے علیاں سواریاں ترے معاملات تے پوریاں ہو گئیاں جے نہیں سنیا اس کے رون میں واتا دا 53 کچاوے علیاں بیبیاں جلے ترائے معاملہ تے پوریاں آ گئی راج کھڑے روندا مہارا چھوڑ کے ماں مرد ڈڈا دا ماں کدو بننا ہے بی بی آدھی ہے مزدور آدیاں ادو ونجا ہے جدو آیا سے ادو کیوں ونجنا ہے آنکھ نہ راتی سمدیاں نیندر نہیں آدھی آدیاں آنکھ لگ دی ہے لگتا ہے پوتر اٹھا تو جھن دے جل جھن دے نا دے نما دے زنجیر لے ونجن میری قبر دے کبیری آمیں امو دا بودور دا بندے تھک دے بے شام دے باروں ایک محمل ترائے للا کے ایک جھکی جی قبر دے باروں محمل با گیا دا گھرے چھکڑی ویری مل لو بارہ بیبیاں لے پئیاں وار واری سلام کر کے اٹھاں تے باندیاں بھرا جو قبر سے آیا ہے روزے نوہان نہ لا گیا دا بیٹھے ماسو ماں اٹھی میں جیندہ وطن پہ میں تو میں ٹر سے تو میں والاں دے پڑھاں اٹھی وہ غریب بھائیں ہر کئی بابے دا زوار بنن پیا میں دیا وطن بنائیں قبر ہل گئی آواز آئی سجاد کوئی دکھ نہ سی سیدہ دا قبر تو باہر آتن چھکڑی زخم بھی کھاما میں ہوں تیری توجہ چھوڑ دیتی تن چھکڑی زخم بھی کھاما قبر تو باہر آئی گل چ بائی پا گیا دیا کہہ رہا سگا میں تیرے چوتھے امام سینے دے بٹن کو سیدا دا وہ سوال وات کر جڑا بازار چا دیاں ہوں جھک کے کیوں ٹرن ہاں بے بیرا ہن داس کیوں جھک کے ٹرنا ہوں بٹن کھول گیا دا ویک میرے سینے دا گوشت توک کھا گئے
وغریب بین ویک مریاں پسلیاں زخمی بس راج رنی سنی نانکی نگری چھنے سمندروں نے والا پیغام دینا زوارا نوندڑ نہ لٹیا کر جلے زواری کر کے بلے انہوں نے بیگ کھول کے ویکیا کر لمن کے گیا جی بیگ کھلے سے سامان چھوڑا سی کفان ڈیرو سن وہ جڑے لمانی کفن میں نہیں مریدا کدی کر بلا ویک کیویں کفن چا کے روزے نال للا کے زوار کھلا داں دا مولا نصیب کرے تیرے شہر چو کفن لئی وین لوگ چادر خوش ہوں جو برکہ لئی ودی ہے میرا دل آدھا جتنی برکہ لئی ودی ہوں میں اتنے باری رو جنا گھر گئی کار برکا لا کے رکھیا کر شام در منہ کر کے آ کے کر نوکر دی تھی تو برکے نال والا ہی ہے بیراما دی غریب بھائن شاباش شاباش یہ کچھ بڑھنا ہی ملکاں تے لوگ لڑ رہن بس آخری ست ملکاں تے لوگ لڑ رہن خاندان تے لوگ لڑ رہن میرے پینڈ دے لالک شادی تے بندوقاں چلیاں بندے مری گئے عورتاں دوڑی ہوئیاں بغیر جتیاں دے منتاں دیاں کریں دیاں چھڑا لو سارے مرد مکدے پین مجھا کیا آج ہو گئی ہے تنو کچھ نہیں آدھے آدھن سادھے کوئی دشمن دے غیرتیں واہ کس ماں دے اس دور دے بندے مستور نو کچھ نہیں آدھے اتنا ماریا نے واہ بزار دے پہلے مار دے بائے بائے کیا دیا ہی میں نو زخمہ دے پتھار پہ لگ دین زنجیر زن کتنے بیٹھے ہاتھ کھڑا کرو آج تو بعد زنجیر نہ مارا جی وے تو مرے نا پہلا زنجیر ماریا کر سوچیا کر اس تازے زخم دا درد کتنا ہے دوئی واری اٹھائی ماریا کر جتھے پہلا زخم آئی جلے بندے لائے لمن ہتھیار وت دو دیں گھر ریا کر تروی دیوار جلے چوتھے دیں کوئی سجن ملے زور لا کے ملے اونو روکے نہیں او جی میں گھٹے تو زخم محسوس کریں تری دیوار زخم ڈکھے تو درد کتنا ہوتا ہے او جڑی چھتری شہراں چ روز زخم سے پتھر لگے نا جو بازار چ بہ پائے گیا دیا یہ بات تیری چپ کھا گئی